خدا از شما راضی باشد شفقت. به مرادتون رسید. بینید من شیشته میتوانم. دست و پایم به حرکت در آمده است. دکترها گفتن دیرتر به پا میخیزی. آنگاه به فرزندانم غمخواری میکنم. البته غمخواری میکنید. شما اول به پا خیزید انشالله. در واقع من و دخترتون مصلحت کردیم. او با من کار میکند، یعنی با آدمان باوری ناک. من از شمایان از زمین تا آسمان می ندارم. این طرف نگویید. یعنی شما اول به پا خیزید انشالله. اول به پا خیزید انشالله. با فکرم آبی چای جوشید. من برای شما چای میارم. من به تو کمک میکنم. دمید جان، مادامی که تو با من کار میکنی من به تو اوانس میدهم. لازم نیست اپا، گرفته نمیتوانم. چرا؟ اما این پیش پرداخت است، حقی تو. من هنوز با شما هیچ خدمتی نکردم. حالا تو آمده در پیش من کار میکنی، عرقی جبین ریخته به این پول سزاوار میشوی. پس همون وقت میدهید، حاضر ندهید اپا. تو یگان بار درباره پیش پرداختی کاری شنیده ای؟ شنیدم ولی تمام، این خیلی باشد. تو باید بدانی که این پول حقی تو است. بگیر لطفا. التماس. تشکر زیاد اپا جان. من زود رفته به این هیزم میخرم، به این زمستان میرسد. نه تو به این پول هیزم نخر. تو در یک کاغذ سروغه خونه تو را نویس، من به تو میفرستم. خوب شده است. تشکر زیاد اپا جان. اکای شفقت سوپرمن است. آمده هیزم هایت را میشکند. سلامت باشید. ینگه من از شما یک چیز رو پرسیدن میخواستم. همان ماشینی که شما رو زد رقمش رو دارید؟ رقم ماشین در یادم نیست. همون وقت در یاد نگرفتیم. اما نام شرکت رو میدونم. این خیلی باشد نام شرکت رو با من گویید. من رفته یک پرسجو میکنم. چی سده؟ سوار شو. وقتی که به شوکت میرسد دستانش میلرزد. آخر این عشق است. انا نگاه کن. همین که اسم به شفقت رسید، شفقت به حسیو داده شد. این همه از عشق است. چی حال داری؟ شکر که به وصالت رسیدم. بسم الله الرحمن الرحیم. اوه، آوازت دیگر شده است. تو را پرورش کردند ها؟ یک قطعش کن. حلالت باد با شیرانده رو فراموش نکرده ای. آفرین. شوکت اسبت رو دوانه بچه. ای شما به من ماشین نداده بودید ها؟ گوش کن ای بچه، باز همون کاری دوست داشتهاش رو نکند. احشاس عشق رو درشو نکرده است. ای دیوانا، باز دیوانگیت خیست ها؟ چی شیمتان را ترک کردید؟ من را نمیدونید ها؟ این آدم دیوانه است. اینجا رو بینید؟ بیا. دیوانه تپا تیور. مرحمت. درست میگویی سلامی. تو چی کار میکنی؟ همین ترس با شما تا شام کفایه است. شام باز میبینیم. شوکت بیتو طرق. الو. ایسین در کجا وا میخوریم؟ من به همونجا میروم. تمام، من کمی پس می آیم.
سلامی اینها را جمع کن. لبای اینجا رو من جزیر نکردم. کسی جزیر کرده است همون تازه کند. ما رفته بابا رو میخورم. به تو هم بیا گفتن میخواستم، اما میدانم که اصلا تو نمیایی. برای همین چیزی نمیگویم. نه با جان و دل میروم. عجایب که در آنجا با تو چی میگفته باشم. در حقیقت؟ خوب، برای من در یک جا بودنی هر دویتان باز خوبتر. رفتیم. حاضر میرویم. بیا رفتیم. پیش گذار. دکان را خوشنو نگاه کن. خروز از خود رفته است. مرغ را غم میدهد. از کدام ساختاری است که باز پیدا شدند؟ اینها که باشند؟ برادر من نمیدونم. با خدا همین آدمو دا حیران میشم. اینها چیکار میکرده باشند؟ اینها چی را عکس میگرفته باشند؟ خدایا توبه. همه جا را عکس میگیرند. میبخشم برادرو، برای اینستاگرام اینجا را صورت گرفته استین. مرا هم صورت بگیره. گارانتی میتیم تو 1 میلیون لایک میگیره. در دنیا میدونه که همه ده بسیار لایک میگیره. کی ده کامنتر بسیار مینویسن. انمو مردک رو پرو تو نیستودگی های. این دو دندب کی باشه؟ اینجا از برادران؟ در اینجا فتاسیس هم میکنید؟ این شما دا داخل نداره. خدایا توبه. خیر ما دخالت کردیم. بعد چی؟ آرام باش سلامی، آرام باش. رفتارشون رو ببین. حتی جواب نمیدهند. اینجا موضع تاریخی است که صورت میگیرید. خدایا توبه. نیکو اینها کی باشند؟ خود از زبان روسی رو نغز میدونه. گبزن در چارتی وز نهید. اینها چی بلایی دارم؟ به نزدیکی بویش میبراید. بله جنابان، شما چی در دارید؟ اکنون میگویید. من همچون جنتلمن سخن را به این کس میدیم. ایسین برای آنکه تو خواستی هر دوی ما آشتی شدیم. میدونی من حتی شب نشینی تشکیل کردم. یعنی که شوکت چه مشکلی دارد؟ دارم، اما من دروغ ندارم. ولی من با دروغگویان مشکلی دارم. اوف، به یکدیگر زهر زدن رو بس کنید. میگویید یا که نمیگویید؟ شفقت، این چی اشاره؟ منو این شهروند باشد یک مصلحت داشتیم. باید او به تو شهر میداد. همین خیلی نه برادر. گبزن آخر. شوکت خود به خود هوا بلندی میکند. شاید برای آنکه پدر تو رو به او امانت گذاشته است. ولی مرا نمیشناسد و به حیاتم بینی میتکند. به فکرمو گمان میکند که من یگان مافیا هستم. شف نکن برادر. شفتالو گوی. من برای دیدن نمایشگاه آمدم. امروز باید تجهیزات بیارند. اما ایسین رفته است. اما که جودت بای؟ با فکرم امشب خوب خواب نرفتید. نه امشب نه خوابیدم. اما همین موسیقی باز خوابم را میارد. ای همین خیل؟ من گمان داشتم که شما مثل ما موسیقی های انتلکتوالی رو گوش میکنید. بخ، موتسارت، ذکر الله، اینها کمپازیتورانی دوست داشتن میباشند. کی گفتی؟ بخ، ذکر الله. من از جوانیم دوست نمیدارم. هر گاهی گوش کنم خوابم میآید. جنابی جودت، حالا که خواب دارید بیاید من شما رو حمام برام کمتر مساج کنم. هوشیار میشید. من به این عذاب دیگر طاقت نمیکنم. یک بارش بس است. نیکو، اقلا کمی آوازش رو پست کن. نیکو، با تو میگویم. دینگ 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 با دلم زد. دستم ویران شد، خاموش کن. دوست داشته ترین موسیقی من است. دست نرسانید. رفت در خانه گوش کن پسرم. تو رئیس محله در اتاق کاریت گوش کن. نه تو باید مرا عذاب دهی. من حساب و کتاب شما را میکنم ماما جان. وقتی که حساب و کتاب میکنم این موسیقی مغز سرم را تازه میکند. آخرین دلی مرا تنگ میکند. چرا نمیفهمی؟
دلم را تنگ میکند گفتم. او خدا جان با من صبر تو کن. بعد از اون شب نشینی من و شوکت حتی وا نخوردیم. من واخوری کاری داشتم. این باشد از تیرزه زده در آمد. مقصدش مرا به ابرو کردن بود با فکرم. او دیگر چی غرض داشته باشد نمیدونم. من به تو چی غرض داشته میتوانم بادری؟ واخوری کاری گفته بهانه نکن، گپ زن آخر. سر کن. من با پدرم همکاری زیچ دارم. به حال دینگش اصلا زیاد نمیروم. بعضی کارهای میده چویده میبراید و من به همکاران میگویم به فلان طرف خونه بیایید. иштиёи том бубахшед ки халал расондам вале фавран имзои шумо лозим ҷаноб. маҷлиси пагоҳинаро падаратон имрӯз гузаронданд. ҳамкорон ба лоиҳа розӣ шуданд ва падаратон хостанд ки шумо низ иштирок кунед ҷаноб. من اشتراک کرده نمیتوانم. با پدرم همین خیل رسان. بگو که همراه خانم ایسین است. قلم داری؟ ин одам ҳамон одам нест? шумо якдигарро мешиносед? не мо бо ҳам шинос нестем, аммо дирӯз ба таври ғалатӣ вохӯрдем. ману ҷаноби бора вохӯрии корӣ доштем. ин одам ба клуб бо мошинаш аз тиреза даромад, ҳамаро вайрону валангор кард. аммо кайф кардам. ана дидӣ? як ҳуҷҷати дигарро дар мошин фаромӯш кардам. зуд рафта меорам. не лозим нест. ман ҳоло худам меояму имзо мекунам. ман зуд меоям. шумо ба ҳеҷ ҷо намеравед? не намеравем. бачаҳо ин овоз аз куҷо меояд? ба худо ман девона мешавам. дукони мо не. ин садо аз дукони мо намеояд. аз куҷо меояд? аз дукони ман ку тамоман. ман ҳам ҳамин хел гуфтанӣ будам. қосим ту чӣ хел беақле ҳамон гуфта якравӣ мекунӣ? کاری من همین است. эгим шав беақл. ту чӣ мақсад дорӣ? زندگی هم همین است. вой ин аз дукони хонум малика меомадааст. агар ин зан мусиқии классикиро дӯст дорад, ман ӯро ба маҳфилҳои дӯст доштан бурда наметавонам. вой бар ҳолам. хаста набошед хонум. шуморо дидаму сарам ба осмон расид. хуш омадед. خوش آمدید. شام بخیر. من کمی کار دارم. خوش مانید. تا بازدید. خب تا بازدید. یعنی موسیقی کلاسیکی از دکان شما می آید. یعنی شما هم مثل من موسیقی کلاسیکی را دوست می دارید. من شما خصلت‌های موافق داشته ایم و خبر نداشته ایم. من هم خرسند شدم که شما موسیقی کلاسیکی رو دوست می داشتید. میدونید جناب جودت، با فکرم در این دنیا یگان زنی نیست که مثل من موسیقی کلاسیکی رو دوست دارد. باور میکنید من هم موسیقی کلاسیک را دوست می‌دارم. دائما با کنسرت ها تنها میروم. میگویم که یگان کسی نیست که همراه من به کنسرت رود. باور کنید یگان نفری موافق نمییابم. میبخشید اگر شما را دعوت کنم با من همراه میروید؟ چرا نه؟ البته با دل و جان میروم. اینطور باشد. این بگاه تیار شوید. آماده شما را میگیرم. تمام، انتظار میشوم. آنچه که خواستی کردم. شاد شدی؟ تو از ماشین نوات شاد شدی؟ ماشین بد نه. برای یک خدمت عادی البته میارزد. گپ رو دراز نکن آیشه، بس است. با من زنگ نزن، دیگر چیزی نمیخوام. از ماشین تلاوت بر. ایسین کجا شد؟ به دستشویی رفت. تو همین خیل دهانت رو گیز کن. همه نامعقولی های تو رو میدونم. به طور خود معشوقه هایت رو همچون همکار نشون میدی ها؟ شوکت، برای آن که باور کنی باز چیکار کنم؟ همه حجت ها رو نشون دیم. گوش کن. امروز خودت رو نجات دادی، ولی من گرنگ نیستم. فهمیدی؟ دائما تو رو نظارت میکنم. شوکت، دستت گیر. من رفتم. اگر کمی دیگر ایستم همین میز رو در سرت میزنم. مرا فهمیدی؟ ها. اگر
агар эсин пурсад тарсида гурехт бигӯ. ҳамин хел мегӯям. Э бача, дар ҳамон ҷо ман палто доштам. Ҳамонро гирифта биёр. шавкат дар куҷост? ҷавобашро гирифту думашро худо кард. ҳамилхели ҳеҷ чиз нагуфту хесту рафт? яъне ӯ аблаҳ бар ин хато фаҳмидааст. он ҷо ману хонум оишаро якҷоя диду бо дили сиёҳаш ҳар хел фикрҳои бад ба сараш омад. бо мошин аз тиреза надаромада одам бар ин омада аз ман мепурсид. ман ба ӯ мефаҳмондам ки чӣ гап аст. инро бинед, ҳамаш хеле ҷиддӣ мешавад. ин рафтор тамоман дигар хел аст. яъне натиҷаи тести дирӯза мусбӣ баромад. яъне чӣ хеле ки ман гуфтам шавкат ба то сахлӯ ба қабидагӣ аст. не тамоман ин хел нест. ӯ маро ҳамчун амонат ҳисоб мекунад. ана барои ҳамин ҳимоя мекунад. ҳамин аст, дигар чизе нест. ай биёед акнун инро бинем. чӣ хел шудааст? чӣ? ҳанӯз тамом нашудааст, вале хуб. ин мошинро дида талхам кафид. сахт хаста шудам духтарам. истедам гиред. ай инҳо ки бошанд? Акс Дар инҷо мегиранд. чикор мекунанд? тинҷи аст бародар? ягон гапи муҳим нест бародар. ту аз паси корат чӣ, шав. магар ин ҷо маҳаллаи бесоҳиб аст? гумон мекунӣ ки ин ҷоро сурат гирифта дар ҳама ҷо паҳн мекунӣ, а? телефонатро гирифта дар як ҷоҳат мезанӣ. гӯш кун, ту ғам надеҳ. рав аз ин ҷо гуфтам. артист. не, ҳамаш хуб аст. ин бародарон рафтанӣ буданд. ҳамин хел аммо не? ин корҳоят ҳамин хел намемонад. хабардор бош. ба худо? ба худо ки рост мегӯӣ, а? афташонро бинед. биё, кори имрӯзаро ба фардо намонем, а? маҳинро гир. шавкат, чӣ гап аст писарам? инҳо кистанд? намедонам апа. афташонро бинед. дигар ба ин ҷо навед. тамом, дигар набиёед. ба ман асабӣ шав. қаҳратро ба ман холӣ кун. баҳор, худатро каме дору ба хона рав. модар ман ӯро ором мекунам. ба хона рав гуфтам, баҳор, ба хона. шавкат писарам, ин одамҳо аз ту чӣ мехоҳанд? намедонам апа. ба худо ки ман инҳоро бори аввал мебинам охир. тамом, ту ғам нахӯр писарам. Хай. баҳор, зуд фаҳмидам. ба хона. фаҳмидам, дод назанед. ту маҷбур мекунӣ. ноӯҳда бародаро кушода наметавонад. ай ба худо модар. рафтем либосҳоятро мебинем. зуд бош. бегоҳӣ боз ҷаноби ҷавдат меояд ба хӯрокхӯрӣ. ба хона намеояд, мо ба консерт меравем. шумо барои ҳамин дар ҳаяҷонед. ба шумо либос намедиҳам. равед либосҳои худатонро пӯшед. надеҳ. be in ham libosҳои ту ба ман мувофиқ нестанд. ҳама ҷояш медарад. яъне маълум мешавад ки аз даруни сандуқ бояд либосҳои кӯҳнаамро ҳамаашро барорам. будааст. ба ту даро кушо. калӣ дар дасти шумо ку? дуруст, дар дасти ман. ишқи пирӣ гар биҷунбад сар ба ахмақӣ занад. салому алайкум. ва алайкум барсалом. медонед, ман дар кӯчаамон як-ду одамро дидам. ҳама ҷоро сурат мегирифтанд. оё шумо медонед ки онҳо кистанд, чӣ коранд? ду дундук ҳамиҷо омадану ҳамиҷоро сурат гирифтану рафтанд. рост мегӯяд, ман ҳам онҳоро дидам. дар куҷо? дирӯз аз қисмати шимоли маҳалла мегузаштам, дидам. тамоми дуконҳои маҳалла, тамоми хонаҳои маҳалла аз они ҳамин кас. номаш ҷавдат уҷар. хеле шахси бой аст. ман намешиносам. ин хона аз они ман. кадом хонаҳо аз они ӯст? чанд хона дорад медонед? аз куҷо донам? ман дар мбт кор намекунам. инё чӣ гап аст? ташаккур холаҷон, рӯзи хуш. апаҷон, тинҷи аст, инҳо кистанд ва барои чӣ омаданд? ту чӣ кор дорӣ? ту аз пай кори худат шав. ба ҳама кор бини мехарлонӣ. гум шав. ҳай, чӣ шудааст? охир пурсидан айб нест. инсон бояд маҳаллаи хунашро ҳимоя кунад аз ҳар гуна ифлосиву паразитҳо. афсӯс ки ман ҳеҷ чизро фаҳмида натавонистам, барои он ки он зан ба ман ҳеҷ як асрориро ифшо накард. ин ҷо чӣ гапе ҳаст бачаҳо? мардум чизе намегӯяд, лекин як рӯз бӯяш мебарояд. бале. ҳушёр бошед, чашмонатонро калон кушоед.
تو باشین بشین. دکان کشاده است. تو باشین در اینجا بشین. نه نخیر. شین من خودم میروم. شین. تو استراحت کن برای کار. تشکر. ای گمشم استاد رفت تو باشی شیشتهی. گمشم. اگر من بار دیگر آن زن را بینم مجبور میکنم که این اسرار را افشا نماید. اگر او بیاید به من خبر دهید. من چیکار کنم؟ چشمانت را چار کن. همین طور گفت. انمی تریتوری که میبینید همه گرفتگی جنوب. خیر این حدود ها چیه؟ танҳо ҳамин ҳудуд монд ҷаноби коркут. худатон ҳам медонед тамоми дуконҳои бозор ва боз баъзе хонаҳо ба як кас тааллуқ дорад. ба ҷавда дучар. ҳарчанд мо ба ин кас чандин бор пешниҳоди хуб кардем вале розӣ нашуд. ҳатто дирӯз ҳам рафта аз нав пешниҳод кардем вале ӯ рад кард. шумо гуфта будед ки ҳал мекунам. ин минтақа дар маркази лоиҳаи мост. агар ҷавдат учарро розӣ карда натавонем тамоми корҳоямон сифр мешаванд. шумо дар бобати ин шахс ба ягон пешравӣ ноил шудед? نه چون که این کار را به دوش یک نابوده برا گذاشتم. تمام بچه ها شما برایت تشکر زیاد. در کجایی؟ حالا هم از عهده کار نبر آمدی؟ یک لایه بزرگ تو را انتظار است. به من با آن پیشنهاد اگر این کار را زود حل نکنی از خودت گله کن. جزایت رو میدیم. خیر استاد پگاو میخوریم. شام بخیر. شام بخیر. پیشت رو گذارم. خوب استاد. محکم میکنی؟ محکم کردم. اکنون میدونم که چرا با ماشین از اون تریزه در آمدی. бачако ман ба шумо як чиз гӯям. байни инҳо аниқ чӣ гапе аст? агар ҳиссиёти шавкат бедор шавад албатта ягон гап мешавад. خیر. برای من این کارو کرده ای. درست تو تماما خطا فهمیده ای اما همه کارت برای حمایه من بوده است. تشکر به تو. سوختار است باباش. عشق عجب حسیات زیباست. تمام وای نکن. دیوانه ای اما پدرم خیریت که مرا به تو امانت گذاشت. شبهه نیست برادر. بین این دختر به مانند شمع میسوزد. شوکت هم آهسته آهسته بیدار می شود. البته بیدار می شود برادر. حتی ما بیدار شدیم و خدایا توبه. ولی اون مسئله حالا حل نشده است. آگاه باش. نفهمیدم. خیر بعد میفهمی. بیا اکنون رفتیم. پیش درو. با ماشین می رویم. شام بخیر. شما چه حال دارید جفت عاشقان؟ میبینم که خیلی پژمرده شده اید. آی از خونگی و گرسنگی میمیرید. حیفی شما عاشقان. البته همین خلاص استا کسی ما رو دستگیری نمی کند. حتی شوکت و دیگر میده شده ها هم به خبرگیری ما نمی آیند. گویا که تمامی محله مرده است. آنها همه بی‌وفایند. دل ندارند. آدم نیستند. دل کسی به ما نمی سوزد. میدانم دل کسی برای شما نمی سوزد ولی من برای دستگیری شما آمدم. برایتان خودداغ آوردم. گیرید خونید. هیچ کس نمی بیند. گیرید آخر. برای هر دویتان آوردم. دو دانه آوردم. تشکر زیاد. نوش جانتون. آشود. بهترین قسمت گرسنه‌نشینی چیست میدانید؟ خودداغخوری. گیرید آشتان شود. باز اگر یگان خدمت شود به من زنگ زدید حتما می آیم. هیچ کس نفهمد. تورتگل مادامی که ما رو استاد جمعه دستگیری میکند با زودی ما توی داریم. در این باره شکمم رو سیر کرده بعد فکر میکنم. با شکمی گرسنه فکر کردن نمیخوام. راست میگویی. زودتر بخورم باز یگان کس نبیند.
کردم. در وقتش اومدید. یگان کس ندیده زود از اینجا گریزیم. رفتیم. خانم ملیکه، این شما خیلی زیبایید. زیبایی شما را دیده بحری دلم گشوده می شود. تشکر زیاد. ما با کنسرت موسیقی کلاسیکی می رویم، آسان نیست. میدونید جودت بای، شما هم خیلی زیبایید. چی ها میگویید؟ تشکر زیاد خانم ملیکه. شوکت، انسان بازن نوگی بینی هجرام نمی بیند. ما هرچی که بزرگ است می بینیم. سین به تو عاشق است مگر نمی بینی؟ چشمانت را کشا. آخر یگانه ایش در زندگی به شیفتاک نیکو. ایسی با فکرم شوکت به تو عاشق شده است، برای همین به بارا چسبیده است. نه جانم، این ناممکن است. تردگل تو در کجایی؟ تردگل اینها مردند. تردگل کمک کنید تردگل. چی گپ شد در اونجا؟ چی واقع شد؟ تردگل دخترم، تردگل آنها مردند. دوید کمک کنه دوستان. باسقیر تو در کجایی؟ کمک کنه. چی شد؟ آنها مردن. نخواد کی؟ بلا زند. اینا تماما بی‌قوت بودند. نخود در یک روزی گرسنگی جان به جبر سپاری. از خلوکی آه گلپری، چرا با این دختر اجازت دادی؟ یک دیگر را با زنجیر بستن. من چیکار کردم در میتوانم؟ پیش روزنامه‌نگاران خیلی نمیگفتی؟ دو ماشین را بیار. زودتر دو. زود باشه. بیا. برداره زودتر. آیسته. اکا من به شما گفتم که به این راه ندهید. به بیمارخانه میبره. زود به بیمارخانه بردن. یا خدایا. ایستا، بغاش رو کشا. بغاش رو. جان ها نمردند. در پیش اینونید. خوب. گوش کنید مردم، اسماعیل از تگ مانید. اسماعیل اونقدر مهم نیست. آیسته، با ماشین بار کنید. نه از همینجا کش. ایستید امکی بسخیر. اکا تو سوار شو. تیز سوار شو. سرده. هر دویشون رو درست گذاشته. تمام، همه بالای هم است. های کن. از شما عذر زیاد میخواهم ملیکه. نمیدانم که شما چخیل مرا میبخشیده باشید. در چنین کنسرتی زیبای موسیقی کلاسیکی از نیمی کنسرت شما رو بیرون برآوردم. خیلی افسوس میخورم. هیچ افسوس نخورید، هیچ غم نخورید. این خیل حادثه ها میشوند. ولی یک چیز رو با شما گویم، اگر کمی دیگر میایستادیم مرا نیز به مانند شما خواب میبرد. میدانم این همه را برای تسلی دادن میگویید. بسیار میخواستم که خواب نروم، لیکن نتوانستم. چیکار کنم؟ عذر زیاد میپرسم. طبعی شما را هم خیره کردم. شرمنده شدم. هیچ خیل شرمندگی این خیل نگویید. خانم ملیکه، من سخت خوراک کشیدم، یعنی اثنای خوابم. راستی گپ در این باره دروغ گفتن نمیتوانم. بله خوراک کشیدید، خیلی قراص زدید، اما خدا را شکر که در اوج بلندترین موسیقی خوراکتان را کشیدید. با فکرم که همه نشونید، فقط نفرانی که در نزد ما نشسته بودن آنها شنیدن. در پهلوی امان یک جنوبی دیگر بود، او را نیز به مانند شما خواب برده بود. وقتی که شما قراص زدید وای ترسیده پریده از جایش خیست. چی ها میگویید؟ مادامی که شما با من دروغ نمیگویید،
من هم به شما راستش رو میگویم. من اصلا موسیقی کلاسیک را دوست نمیدارم. گمان کردم که شما دوست میدارید، برای همین شما را بردم. شما چی ها میگویید؟ من هم اعتراف کنم من هم دوست نمیدارم. آخر چیه؟ در دکانتان گوش میکردید؟ آن موسیقی را نیکو گوش میکند، من باشم تنها عذاب میکشم. یعنی هر دیمان بی خبر از هم دیگر عذاب کشیدیم. اما هیچ غم نیه، من گناهم را میشویم، شما را به جای دیگر میبرم. باوری دارم که پسند میآید و کفالت میدیم که خوابم نمیبرد. حالا همین خیر، پس بیایید میرویم. غم نیست، میرویم، وعده میدیم. آفرین. حالا سال 2017 علم و تکنیک پیش رفته است. آدمان تا کیهان رفته ایستادند. در محله ما باشد سوید میمیرد. آفرین آفرین، براو براو، قند زنی سویتا بوی. شفقت ها، مهمان قبول میکنی؟ البته البته. من هم گفتم که شاید این دختر از تاریکی میترسد. اما تو تیار بوده ای؟ من فنرک دارم اما شم در گیراندم. شم را بسیار دوست میدارم، منظره زیبا ایجاد میکند. وای، چای بیارم؟ مالش. اکای باز قیل نامد؟ نه هنوز نامد. با چای شکر اندازم؟ نه نمیخوام. تشکر. من اینها را ببرم، مرا ببخش. وای، پای مرغت سوریا چی خیل شد؟ او خوب است. سوریا صحت شد. او تاباور است. به زودی سلامتیش برقرار شد. آفرین. دیگرانشون چی خیلند؟ دیگران مثلا فیروزه باشد، خیلی وی است. غمخوری میخواهد. اگر بیمار شود او را با دست نوازش میکنی. اما اگر البته دارو دهی نه نمیگوید. ولی این خیل است. به چشم آدم نگاه کرده می ایستد. قوت میکند. اما خیلی با آداب است، با مدنیت است. خدا را شکر. باز ماتیلدا است. ماتیلدا در کتک بهترین مرغی من است. دختری خیلی خوب است. میدونید سال گذشته پرهایش ریختند. خیلی دل شکسته شد. انا بعد وقتی که پرهایش ریختند او تماما از خوردن و نوشیدن باز ماند. من رفته کرم های قیمت خریدم و پر و بالش مالیدم تا اینکه زودتر صحت شود و زودتر پرهایش براید. میدونی مرغ‌ها داروی مخصوص دارند. اگر همان رو که با بدنشون مالیدی تez صحت میشوند، یعنی پر و بالشون میبراید. خلاص او شفا یافت. ماتیلدا همین خیل خصلت دارد. بهترین مرغی کتکم ماتیلدا. چقدر این مرغ را دوست میداری؟ وقتی که نقل میکنی گویا تماما آدمی دیگر میشوی. البته عزیزم، تو به من مرغ بگو، من تا سحر گپ میزنم. بسیار عجایب است. حالا تو شم گرفته به نزدی من آمدی. البته اگر تو گویی که حالا مورد مرغ ها نیست، پس من میفهمم، خاموش میستم. تو با مرغان با عشق پیوندی. این را فهمیدم، اما در حقیقت درباره عشق چی فکر داری؟ هیچ فکری ندارم. یعنی عشق چیزی نیست که آن را فکر کنی، آن را احساس میکنی. خرج خیلی احساس میکنی؟ آن به مانند این شمع هاست. همراه میسوزی، پهلو به پهلو میسوزی تا آخر یکی خاموش شود، دیگری تا آخر سوختن میگیرند. اما یکی بر وقتتر تمام شود، موازینت ویران میشود. اگر موازینت ویران شود چی میشود؟ عشق دوام مییابد، اما مناسبت تغییر مییابد. یعنی عاشقان باید با هم باشند، در بری هم باشند.
яъне ба фикри ман ишқро танҳо ду кас нисбат ба ҳам эҳсос карда метавонад. این شمع منفیت آور است. барои торикиро равшан кардан худашонро месӯзонанд. бештар аз ин хайрӣ ҳаст? Mazlum, gönlü de zengin. Yazgısı mazlum, gönlü de zengin. İçimizden bir güzel abi. Yazgısı mazlum, gönlü de zengin. İçimizden bir güzel abi. İşte adalet bekçisi, işte çekemez kaprisi. Sevdası mahallesi, geçmez selamsız ahalisi. Kötüsü ve iyisi refleks bin kat gelir bak. Dikkat, delikanlı şefkat yerimden. Yazgısı mazlum,